اسلام عليڪم دوستو سر سهڻي جي وائي کڻي حاضر ٿيو آهيان لطيف سرڪار جي پاڻ فرمايو سهڻي کي پيا چون هج هوشيار خبردار ترڪڻ آهي تڙ ۾ الا کڏون کوٻا چڪ چڪنديون، تانڪين نيئي نهار، تڙڪڻ آهي تڙ ۾. آڌيء جي آڌيء جي اکڙنديون، اکيون جن ڪپار، تڙڪڻ آهي تڙ ۾. الا! پڪو کڻج پاڻ سين. پرين تنهنجو پار. کوئي آتڻ، ٻن جيڏيون، ڏيرياڻيون ڏوار. پوندين منهن ميهار جي، ڏم وٽ ڏينهن مگهار. هوت هلندي، هوت هلندين کٽيو، ويهڻ منڌ وسار. ويندي واٽاڙن کي پٽي ڪيم پچار، ساڙ کي سڻ سهڻي، ٻڇل آڏي ٻار. تار ترندينء، لڙ لنگهندينء، عشق جي آڌار. پاند م ڇڏج پرينء جو، پهين جي پاتار. ٿيندئي سڏ ساهڙ جو، توڏي ٿي تيار. هئج هوشيار خبردار، تڙڪڻ آهي تڙ ۾ الا. سائين هن جي بيت جي ڪجهه ڏکين لفظن تي اچون. هئج معني ٿج يا هج. ترڪڻ معني گپ، چڪ وارو هنڌ، جتان ماڻهوء جو پير ترڪي ۽ ڪري پوي. درياء جي ڪنارن تي اهڙا هنڌ هوندا به آهن. تڙ معنيٰ درياء جي ڪنڌيء جي ڪناري وٽ گهٽ گهيڙ، جتان پاڻي ۾ اندر گهڙڻ سولو ٿيندو آهي. ڪجهه نسبتاً. اکڙڻ لفظ جي معنيٰ آهي هلندي ڪري پوڻ. ڪپار معنيٰ نراڙ تي. اکيون پنهنجي جاء تي نه هجڻ. کوء معنيٰ کڏ ۾ پوي، کوهه ۾ ڪري. آتڻ معنيٰ چرخو ڪتڻ جو هنڌ. ٻن به معنيٰ کڏ. ڏيرياڻي، ڏير جي زال. ڏوار، ڏک ڏيندڙ، ڪپوٽ. پٽي معنيٰ پٽيل عورتن جو هڪ ٻئي کي جيڪو چوڻ لاء اکر يا ٻولي. ائين چونديون اي پٽي تون هيئن ڇو ڪئين به ائين. بڇل پاڻي جي لهرن ۾ هيڏي هوڏي لٽڪڻ. ٽوڏي سهڻي جو نالو. سائين دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ رهندڙ منهنجي سٻاجهڙن سنڌي سڄڻن ۽ عالم امن جي داعي انسانن کي منهنجو سلام قبول پئي. هيء وائي سنڌ ڌرتي تي لازوال ڪردار جي سر سهڻيء مان ورتي اٿم، جيڪا مرشد لطيف جي رسالي ۾ آهي ۽ ان تي ڳالهائيندس. سڄڻو! اسان کي خبر آهي ته لطيف سائين هڪ سچا موحد مسلمان هجڻ سان گڏ وحدت الوجودي صوفي به آهن. ان ڪري پنهنجي هر بيت توڙي وائيء ۾ تمثيلن جي استعمال سان پنهنجي شاعري ۾ ظاهر ظهور سان گڏ باطني مفهوم ۽ رمزون به رکيو اٿن. سهڻي لطيف جي هڪڙو اهڙو ڪردار آهي جيڪو منفرد انداز ۾ جنهن طرح سان هن کي پيش ڪيو ويو جو ان کان اڳ ۾ ڪنهن به ڪونه پيش ڪيو. سائين اسان جي سنڌي سماج ۾ پنهنجي عورت کي پنهنجي پسند جي اظهار جي آزادي جي اجازت ڏاڍو مشڪل مرحلو هو. جاگيراڻي سماج ۾ خاص طور تي. ان ڪري لطيف سائين لاء اهڙو ڏاڍ ۽ جبر ۽ گهٽ ٻوسٽ وارو ماحول ناپسنديده عمل هو. صديون پهرين جڏهن سهڻي ان خلاف بغاوت ڪئي ته لطيف هن بهادر سورمي جي حمايت ڪئي، جيڪو ماٺي پاڻيء ۾ پهريون ڪڪر هو، پٿر هو. سهڻي جي شادي ڏم سان زوري زبردستي ڪئي وئي، جڏهن ته هوء ميهار کي چاهيندڙ هئي ۽ پوء هن باغي عورت بغاوت ڪري ڇڏي ۽ رات جي انڌيرن ۾ درياء جي مڇريل لهرين ۾ مٽيء جي دلي تي تري پرين پار پنهنجي من جي محبوب سان ملڻ شروع ڪيو. لطيف سائين هن وائيء ۾ سهڻيء کي خبردار ٿو ڪري ته هوشيار ٿجين اي سهڻي! اڄ تڙن ۽ گهيڙن تي ڏاڍي ترڪڻ به آهي. انڌيرن ۾ کڏون کوٻا، گپ چڪ انهن جو به توکي خيال ڪرڻو پوندو. ائين هونء ته آڌي رات جو درياء ۾ ڪرنديون اهي، جن جون اکيون پنهنجي اکين جي ساڳي جڳهه تي نه هجڻ جي بجاء ڪپار ۾ هجن ۽ ڪپار ۾ انهن جون هونديون جيڪي عشق جون ماريون هونديون. ڪيڏي نه بهترين تشريح آهي ته اکيون جي ڪپار ۾ هونديون ۽ هيٺ زمين تي کڏ کوپي تي نظر ئي ڪونه پوندي ۽ لطيف سائين سهڻي کي صلاح ٿو ڏئي ته گهڙو پڪو کڻندي ڪر، پرين تنهنجو پرين پار آهي ۽ باقي تنهنجا جيڪي آتڻ ۽ تنهنجو اهو جيڪي سهيليون اهي وڃي کڏ ۾ پون. ڏيرياڻيون ڪپوٽ ۽ ڏوار هونديون آهن. تنهنجي منزل تنهنجو پرين آهي، نهار آهي. ڏم وٽ تنهنجو ڇا رکيو آهي؟ ڇو ته هوت اهي ئي کٽي سگهن ٿا، جن جي راهه تي هو پنڌ ڪندا ۽ ان جي لاء تڪليفون ۽ ڏک ڏولاوا ڏسندا، سڌڙيا ٿوري اتي پهچندا. تون ويهڻ کي اصلي وساري ڇڏ. توکي صرف ساهڙ پنهنجي محبوب جي آواز ڏي ڌيان ڏيڻو آهي. پاڻيء جي اڇلن ڏي ڇو ٿي نهارين؟ تون تار تڙ لهريون صرف پنهنجي سچي عشق جي سهاري تي تري سگهندينء. متان پرينء جي پاند جو پرينء جي جو پاند عشق ۾ ماٺو ٿيڻ ڏين، پوء چاهي پاتار ئي ڇو نه هجيس. وري جي صوفين ۽ سالڪن جي راهه تي هن کي کڻبو ته سائين منهنجا دنياوي توڙي ذاتي توڙي اجتماعي قومي مقاصد انهن لاء به هڪ صوفي وانگي اڻ ورچ ٿي جدوجھد ڪرڻ سان ئي محبوب، سچو سائين، مالڪ يا مقصد ملندو ۽ ساڳي ريت جو هر قسم جي حاصلات لاء به انفرادي توڙي اجتماعي حقن لاء به اهڙي اڻ ورچ جدوجھد جي ضرورت هجي ٿي نه ته ڪجهه به هڙ حاصل ٿيڻو ناهي. ڀٽائيء تڏهن ته چيو سر ڪيڏاري ۾ ته سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار. هڻ ڀالا وڙ ڀاڪرين، آڏي ڍال مڍار، مٿان تيغ ترار مار ته متارو ٿي. يا وري اسان جي نج سنڌي ڪيڏاري جي خالق خليفي نبي بخش خان قاسم چيو ته سوڀون سر گهرن، سر ريء سوڀن سپجي، سون برابر سسيون، توريان تان ترن، جي هينئڙي منجهورن، سي مل مهانگا سپرين. جي لطيف، جي لطيف جي ٻولي.